Идомаи гуфторҳои радиои фарҳанг. بسا رنج بردم در این سال 30، عجم زنده کردم بدین پارسی. بسا رنج بردم در این سال 30، عجم زنده کردم بدین پارسی. شنونده های ارجمند، به توجه شما محفل ادبی از روی شاهنامه بیزوال ابوالقاسم فردوسی. صدر محفل نظام قاسم. در گفتار پیشین با شنوندگان عزیز به آنجا رسیدیم که شاه ایران شاپور از اسارت قیصر روم فرار کرد و به قلمرو خویش برگشته لشکر گرد آورد. چون کس فرستاده فهمید که دشمنش روز و شب با فراغت و شکار و شیوه میگسار عمر به سر میبرد و دلش پر از آرزوی است و لشکرش پریشان به هر سوی، با 3000 سوار به روم تاخت، سپاه قیصر را تارومار و خودش را گرفتار کرد. هرچند قیصر به زانو زد و زمین را سراسر به مژگان برفت، شاه ایران توبه اش نپذیرفت. به یادش آورد که او چون بازارگان برای بزم به روم آمده بود، نه برای رزم، ولی قیصر بندیش کرد و آزارهایش داد. ایران را خالی از دلیران ساخت و جلوگاهی پلنگان و شیران. اکنون باید هر آنچه که از ایران به غارت برده بود برگرداند، هر آنجا را که ویران کرده بود آباد بسازد و جای هر کیزاده ایرانی 10 قیصرزاده رومی تاوان بدهد. قیصر روم را برادری بود که یانوس نام داشت. بهر انتقام برادر زید شاپور لشکر بیراند، ولی رویاروی گردان ایرانی در بماند. ایرانیان سپاه روم را تارمار کردند و غنیمت بیشمار به دست آوردند که صرف بخشش لشکر شد و آبادی کشور. مهتران روم قیصر سبکسر را نفرینها خواندند و برانوش را که از تخمه نامور قیصران بود بر تخت بنشاندند. برانوش به شاپور نامه کرد که گناهگار این جنگ به زندان توس دلتنگ و نباید به جرم یک قیصر شوم ویران شود کشور روم. فدایت هر آنچه دلت بخواهد، ولی کینت با ما باید بکاهد. شاپور در پاسخ قیصر نودولت را به درگاهش خواند و چون برانوش با 100 مرد نامدار و 60 خروار دیرم و دینار به زیارت رسید، با او نیکو سخنها راند. سران دو کشور عهد کردند که روم تاوان آن خرابکاری ها باید سال 3 بار 200,000 دینار و شهر نصیبین را به ایران بدهد. اما این قرارداد شهریاران را شهریان مسیحی مذهب نصیبین نپذیرفتند و زید شاپور و زند و اوستا برآشفتند. شاه ایران دوباره لشکر بیراند و همه سرکشان را سر برید و گردنکشان را به خاک نشاند تا سراسر سری تسلیم پیش آوردند و توبه ها کردند. Сипас Шопур ба канизаки қайсари Рум Фаррухпай, ки аз асораташ раҳонда буд, дасти ҳамсарӣ дод. Турбати қайсари Румро, ки дар зиндон ҷон ба Яздон супурд, ба ватанаш фиристод. Шаҳристонҳои Хуррамобод, Пирӯзшопур ва куноми асиронро бунёд ниҳод ва 50 сол подшоҳӣ кард бо адлу дод. Рӯзе ба даргоҳаш марде расид аз Чин, ки мислаш мусаввир набуд дар рӯи замин. Монӣ ном дошт ва бо Шопур тунд пайғом дошт, ки пайғамбари навхоста асту ва шоҳ бояд дини худ яксӯ афканаду пайғамбарии ӯро дастгирӣ кунад. Бо фармони Шопур мӯбади мӯбадон бо Монӣ суҳбатҳо кард ва ӯро аз осмони худманишӣ ба замин фуровард. Гуфт, ки Яздон якест, ҷуз аз бандагӣ карданат чора нест ва агар даъвои пайғамбарӣ дорӣ, аввал ақаллан бар тани суратҳои кашидаи худат бояд ҷон дарорӣ. Монӣ дар ин кор дармонд ва бо даъвои хеш музтар монд. Бифармуд шоҳ Шопур он суратпарасти шӯрандозро пӯст канданд, ба пӯсташ коҳ ҷой карданд ва ба дарвозаи шаҳристон овехтанд. Аз он баъд Шопур бародараш Ардашерро валиаҳд кард, то писараш Шопури Шопур ба камол бирасад. Сипас Шопур бини Шопур, писари ӯ Баҳром, бародари Баҳром Яздигирд бар тахти Эрон нишастанд, ки аз подшоҳиашон дар ин гуфтор қисса хоҳем кард. Гӯяндаҳо Гулрухсори Сафӣ, Абдурашид Хӯҷамқулов, Ҳоҷи Исмоил Пирмуҳаммадзода, Назри Яздонӣ ва банда. Вале аҳд кардани Шопур Ардашер бародари худро. Зи Шопур аз он гуна шуд рӯзгор, ки дар боғ бо гул надиданд хор. Зи доду зи рою зи фарҳанги ӯй, зи бас кӯшишу бахшишу ҷанги ӯй. Мар ӯро ба ҳар бум душман намонд, бадиро ба гетӣ нишеман намонд. Чу ноумед гашт ӯ зи чархи баланд, ки шуд солиёнаш ба 70 анд, бифармуд то пеши ӯ шуд дабир, або мӯбади мӯбадон Ардашер. Ҷавоне ки кеҳтар бародарш буд, ба доду хират бар сар афсарш буд. Писар буд яке хурд Шопур ном, ҳамон норасида зи ахтар ба ком. Чунин гуфт пас шоҳ бо Ардашер, ба пеши бузургону пеши дабир, ки гар бо ман аз дод паймон кунӣ, забонро зи паймон гаравгон кунӣ, ки фарзанди ман чун ба мардӣ расад, ки боди бузургӣ бар ӯ барвазад, супорӣ баду ганҷу тахту сипоҳ, ту дастур бошӣ варо некхоҳ. Ман ин тоҷи шоҳӣ супорам ба ту, ҳамон ганҷу лашкар гузорам ба ту. Пазируфт аз ӯ ин сухан Ардашер, ба пеши бузургони барнову пир, ки чун кӯдаки ӯ ба мардӣ расад, ки диҳиму тахти каиро сазад, супорад ҳама подшоҳӣ варо, нахоҳад ҷуз аз некхоҳӣ варо. Чу бишнид Шопур пеши меҳон, баду дод диҳиму муҳри ҷаҳон. Чунин гуфт пас шоҳ бо Ардашер, ки кори ҷаҳон бар дил осон нагир. Бидон эй бародар, ки бедоди шоҳ пайи подшоҳӣ надорад нигоҳ. Ба огандани ганҷ ёзон бувад, ба зуфтӣ сари сарфарозон бувад. Хунук шоҳӣ бо доди яздонпараст, казу шод бошад дили зердаст. Ба доду ба бахшиш фузунӣ кунад, ҷаҳонро ба дин раҳнамунӣ кунад. Нигаҳ дорад аз душманон кишвараш, ба абр андар орад сару афсараш. Ба доду ба ором ганҷ оганад, ба бахшиш зи дил ранҷ бипроканад. گناه از گنهگار بگذاشتن، رهی مردمی را نگه داشتن. هر آن کس که او این هنرها بجوست، خیرت باید و حزم و رای درست. بباید خیرت شاه را ناگزیر، هم آموزشی مردی برنا و پیر. گنهگار باشد تنی زیر دست، مگر مردمی پاک و یزدان پرست. اگر زو دل شاه کین آورد، همه رخنه در داد و دین آورد. دل و مغز مردم دو شاه تنند، دیگر آلت از تن سپاه تنند. چو مغز و دل مردم آلوده گشت، به ناامیدی از رای پالوده گشت. بدان تن در آسه مگردد روان، سپه چون بود شاد بی پهلوان. دل پادشاه چون گیراید به مهر، برو کامها تازه دارد سپهر. چو فرزند باشد ورا زیر دست، وزو شاد دل مردی یزدان پرست. چو روشن نباشد بپراکند، تنی بی روانی به خاک افکند. چنین هم چو شد شاه بیدادگر، جهان زو شود پاک زیر و زبر. بر او بر پس از مرگ نفرین بود، همان نام او شاهی بیدین بود. بدین دار چشم و بدین دار خشم، که اوی است دارنده خشم و چشم. هر آن پادشاه که جز این راه جوست، ز گیتی دل و دست بایدش شست. ز کشورش بپراکند زیر دست، همان از درش مرد خسرو پرست. نبینی که دانا چی گوید همه، دلت را ز کژی بشوید همه. که هر شاه کو را ستایش بود، همه کارش اندر فزایش بود. نکوهیده باشد جفا پیشه مرد، به گرد دری آزداران مگرد. بدان ای برادر که از شهریار، بجوید خردمند هر گونه کار. یکی آن که پیروزگر باشد اوی، ز دشمن نتابد گهی جنگ روی. دیگر آن که لشکر بدارد بداد، بداند فزونی مردی نژاد. کسی که از در پادشاهی بود، نخواهد که مهتر سپاهی بود. سه دیگر که دارد به دل راستی، نیارد بداد اندرون کاستی. چهارم که با زیر دستان خیش، همان با کهن در پرستان خیش. ندارد در گنج را بسته سخت، همی بارد از شاخ باری درخت. نباید در پادشاه بی سپاه، سپه را در گنج دارد نگاه. اگر گنجت آباد داری بداد، تو از گنج شاد و سپاه تو شاد. سلاح تن آرایش خویش دار، باید کت شبی تیره آید به کار. پس ایمین مشو بر نگهدار خویش، چو ایمین بوی راست کن کار خویش. سرانجام مرگ آیدت بگمان، اگر تیره ای گر چراغ زمان. برادر چو بشنید چندی گریست، چو اندرز بنوشت سالی بزیست. برفت و بماند این سخن یادگار، تو اندر جهان تخم زفتی مکار. که آخر همه روز تو بگذرد، چنان بود رنجی تو دشمن خورد. چو آیین هرمزد و بهمن بود، بر این کاخ فرخ نشیمن بود. می لعل پیش آورم هاشمی، ز خمی که هرگز نگیرد کمی. چو 63 سالم شد و گوش کر، ز گیتی چرا جویم آیین و فر. کنون داستانهای شاه اردشیر، بگویم تو گفتار من یادگیر. پادشاهی اردشیر نیکوکار 12 سال بود. بر تخت نشستن اردشیر و اندرز کردن بر سرداران ایران. چو بنشست بر تخت شاه اردشیر، بیاراست آنگاهی شاپوری پیر. کمربسته ایرانیان را بخواند، بر آن پایه تخت زرین نشاند. چنین گفت کز دوری چرخی بلند، نخواهم که باشد کسی را گزند. جهان گر شود رام بر کام من، نبینید چیزی جز آرام من. وریدون که با ما نسازد جهان، بسازیم ما با جهانی جهان. برادر جهان ویژه ما را سپرد، از ایرا که فرزند او بود خورد. فرستیم جانی ورا آفرین، که از بدسگالان بشستان زمین. چو شاپوری شاپور گردد بلند، شود نزد او تاج و تخت ارجمند. سپارم بدو تاج و گنج و سپاه، که پیمان چنین کرد شاپور شاه. من این تخت را پایکاری ویم، همان از پدر یادگاری ویم. شما یکسره داد یاد آورید، بکوشید و آیین داد آورید. چنان دان که خوردیم و بر ما گذشت، چو مردی همه رنج تن باد گشت. چو 10 ساله گیتی همی داشت راست، بخورد و ببخشید چندان که خواست. نجست از کسی باج و ساو و خراج، همی رایگان داشت آنگاه و تاج. مرو را نکوکار زان خواندند، که هر کس تن آسان از او ماندند. چو شاپور گشت از دری تاج و گاه، مرو را سپرد آن خجسته کلاه. نگشت آن دلاور ز پیمان خویش، به مردی نگه داشت سامان خویش. پادشاهی شاپور بن شاپور 5 سال و 4 ماه بود. بر تخت نشستن شاپور بن شاپور و اندرز کردنش به سرداران. چو شاپور بنشست بر جای عم، از ایران بسی شاد و چند دژم. چنین گفت که نامور بخردان، جهان دیده و رایزن موبدان. بدانید کان کس که گوید دروغ، از آن پس نگیرد بری ما فروغ. دروغ آزمایی نباشد ز رای، که از رای ماند بزرگی بجای. همان مردمی سفله را دوست دار، نیابی به باغ اندرون جو مکار. کسی را کجا مغز باشد بسی، گواژه نباید زدن بر کسی. زبان را نگهدار باید بودن، نباید روان را به زهر آژدن. که بر انجمن مردی بسیار گوی، بکاهد ز گفتار خویش آبروی. اگر دانشی مرد گوید سخن، تو بشنو که دانش نگردد کهن. دلی مرد طامع بود پر ز درد، به گرد طمع تا توانی مگرد. مکن دوستی با دروغ آزمای، همان نیز با مرد ناپاک رای. سرشتی رد از 4 گوهر بود، که با مرد هر 4 در خور بود. یکی پرهنر باد با شرم و داد، به آزادگی یک دل و یک نهاد. سوم کو میانه گزیند ز کار، پسند آیدش بخششی روزگار. چهارم نراند سخن از گزاف، ز بیدانشی نام جوید ز لاف. دو گیتی بیابد دل مرد راد، نباشد دل مردمی سفله شاد. بدین گیتی اندر بود نام زیشت، بدان گیتی اندر نیابد بهیشت. به گیتی نماند همی مرد لاف، که بپراگند خواسته بر گزاف. ستوده کسی کو میانه گزید، تنی خویش را آفرین گسترید. شما را جهان آفرین یار باد، همیشه سری بخت بیدار باد. جهاندارمان باد فریاد رس، که تخت بزرگی نماند به کس. بگفت اینو از پیش برخاستند، ز یزدان بر او آفرین خواستند. چو شد سالیان 5 با 4 ماه، بشد شاه روز بنخچیرگاه. جهان پر شد از باز و یوزان و سگ، چی پرنده و چی دونده بتگ. ستاره زدند از بری خوابگاه، چو چیز بخورد و بیاسود شاه. 3 جام از می خسروانی بخورد، پراندیشه شد سر سوی خواب کرد. پراکنده گشتند یاران همه، چو در خواب شد شهریاری رمه. بخفت او و از دشت برخاست باد، که کس باد از آن سان ندارد بیاد. فرو برده چوبی ستاره بکند، بزد بر سری شهریاری بلند. جهانجوی شاپور جنگی بمرد، کلاه کیی دیگری را سپرد. بساز و بناز و بباز و مرنج، چی آزی بکین و چی نازی بگنج. جهان جهان بر چنین است و ساز، نماند به کس جز بدان مهره باز. که در حقه بازی بود شوخ روی، رباید از این و نهد زیر اوی. که بهر تو این است از این تیره گوی، هنر جو و رازی جهان را مجوی. که گر باز یابی بپیچی ز درد، پژوهش مکن گرد رازش مگرد. جهان را چنین است رسم و نهاد، نباشد ز کارش خردمند شاد. پادشاهی بهرام پسر شاپور 14 سال بود. بر تخت نشستن بهرام و اندرز کردن به سرداران. خردمند و شایسته بهرام شاه، همه داشت سوگی پدر چندگاه. چو بنشست بر جایگاه مهی، چنین گفت بر تختی شاهنشهی. که هر شاه کز داد گنج آگند، بدانید کان گنج نپراگند. ز ما ایزدی پاک خشنود باد، بداندیش را دل پر از دود باد. همه دانش او راست ما بنده ایم، که کاهنده و هم فزاینده ایم. جهاندار یزدان بود داد راست، که نفزود در پادشاهی نکاست. کسی او به بخشش توانا بود، خردمند و بیدار و دانا بود. نباید که بندد دری گنج سخت، به ویژه خداوندی دیهیم و تخت. وگر چند بخشی ز گنج سخن، برافشان که دانش بیاید به بن. ز نیک و بدیها به یزدان گرای، چه خواهی که نیکیت ماند به جای. اگر زو شناسی همه خوب و زشت، بیابی به پاداش خرم بهشت. وگر برگزینی ز گیتی هوا، بمانی به چنگی هوا بی نوا. چو یزدان بدارد ز تو دست باز، همیشه بمانی به گرم و گداز. جهاندار پیروز دارد مرا، همان گیتی افروز دارد مرا. گر اندر جهان داد بپراگنیم، از آن به که بی داد گنج آگنیم. که ایدر بماند همه رنج ما، به دشمن رسد بی گمان گنج ما. بد و نیک ماند ز ما یادگار، تو تخمی بدی تا توانی مکار. چو شد سال آن پادشه بر 2 هفت، بنالید و آن سرو نازان بچفت. به یک چند گه دیر بیمار بود، دل کهتران پر ز تیمار بود. نبودش پسر هیچ، دخترش بود، یکی کهتر از وی برادرش بود. بدو داد آنگاه گنج و سپاه، همان مهر شاهی و تخت و کلاه. جهاندار برنا ز گیتی برفت، بر او سالیان برگذشته 2 هفت. ایا 63 ساله مردی کهن، تو از باده تا چند رانی سخن. همان روز تو ناگهان بگذرد، دری توبه بگزین و راهی خرد. جهاندار از این بنده خشنود باد، خرد مایه باد و سخن سود باد. که او در سخن موی کافد همه، به تاریکی اندر ببافد همه. گر ایدون سخنها که اندر گرفت، به پیری سر آرد نباید شگفت. به فر شهنشاه شمشیر زن، به بالا سرش برتر از انجمن. زمانه به کامی شهنشاه باد، سری تخت او افسری ماه باد. از او باد تختی شهی شاد کام، کزوی است کام و بدوی است نام. بزرگی و دانش ورا راه باد، وزو دست بدخواه کوتاه باد. پادشاهی یزدگیردی بزگر 21 سال بود. بر تخت نشستن یزدگیرد. چو شد پادشاه بر جهان یزدگیرد، سپه را ز شهر اندر آورد گیرد. کلاهی برادر به سر برنهاد، همی بود از آن مرگ ناشاد شاد. چنین گفت با نامداران شهر، که هر کس که از داد دارید بهر، نخستین نیایش به یزدان کنید، دل از داد ما شاد و خندان کنید. بدان را نمانم که دارند هوش، اگر دست یازند بد را بکوش. کسی کو بجوید ز ما راستی، بیارامد از کژی و کاستی. به هر جای جایی وی افزون کنیم، ز دل کینه و آز بیرون کنیم. سیگاریش نجوییم جز با ردان، خردمند و بیدار دل موبدان. کسی را کجا بر تن آهو بود، روانش ز هستی به نیرو بود. به بیچارگان بر ستم سازد اوی، گر از چیز گردن برافرازد اوی. بکوشیم و نیروش بیرون کنیم، به درویش ما نازیش افزون کنیم. کسی کو نپرهیزد از خشم ما، همی بگذرد تیز بر چشم ما. همی بستر از خاک جوید تنش، همان خنجری هندوی گردنش. به فرمان ما چشم روشن کنید، خرد را بر این رزم جوشن کنید. تنی هر کسی گشت لرزان چو بید، کی گوپال و شمشیرشان بود امید. چو شد بر جهان پادشاهیش راست، بزرگی فزون گشت و مهرش بکاست. خردمند نزدیک او خوار گشت، همه رسم شاهیش بیکار گشت. کنارنگ با پهلوان و ردان، همان دانشی پرهنر بخردان. یکی گشت با باد نزدیک اوی، جفا پیشه شد جان تاریک اوی. سترده شد از جان او مهر و داد، به هیچ آرزو نیز پاسخ نداد. کسی را نبود نزد او پایگاه، به زودی مکافات کردی گناه. هر آن کس که دستور بود بر درش، فزاینده افسر و اخترش. همه عهد کردند با یکدیگر، که هرگز نگوید از آن بوم و بر. همه یکسر از بیم پیچان شدند، ز هول شهنشاه بی جان شدند. فرستادگان کآمدندی ز راه، همان زیر دستان زینهار خواه. چو دستور از آن آگهی یافتی، بدان کارها تیز بشتافتی. به گفتار گرم و به آواز نرم، فرستاده را رای دادی به شرم. بگفتی که شاه از دری کار نیست، شما را بدو راه دیدار نیست. نمودم بدو هرچه درخواستی، به فرمانش لب را نیاراستی. Зодани Баҳром писари Яздгирд. Зи шоҳиш бугзашт чун 7 сол, ҳама мӯбадон зу баранҷу вубол. Сари соли ҳаштум маҳи Фарвардин, ки пайдо кунад дар ҷаҳон ҳури дин. Яке кӯдак омадш Ҳурмузд рӯз, ба некахтару фоли гетӣ фурӯз. Мар ӯро падар кард Баҳром ном, вазон кӯдаки хурд шуд шодком. Падар бар ситорашумар ҳар ки буд, ки шоист гуфтори эшон шунуд. Яке моявар буд бо фарру ҳуш, сари ҳиндувон буд номаш Суруш. Яке порсӣ буд ҳушёр ном, ки бар чарх кардӣ ба дониш лагом. Бифармуд то пеши шоҳ омаданд, ҳушивору ҷӯяндароҳ омаданд. Ба сӯлоб карданд аз ахтар нигоҳ, ҳам аз зиҷи румӣ биҷустанд роҳ. Аз ахтар чунон дид ҷӯён ниҳон, чу ӯ шаҳриёре бувад дар ҷаҳон. Абар 7 кишвар бувад подшоҳ, яке шоддил бошаду порсо. Бирафтанд пӯён бари шаҳриёр, ҳама зичу сӯлобҳо бар канор. Бигуфтанд бо тоҷвар Яздгирд, ки дониш зи ҳар гуна кардем гирд. Чунон ёфтем аз шумори сипеҳр, ки дорад бадин кӯдаки хурд меҳр. Мар ӯро бувад 7 кишвар замин, гаронмоя шоҳе бувад бофарин. Чу эшон бирафтанд аз он боргоҳ, раду мӯбаду пок дастури шоҳ нишастанду ҷустанд ҳар гуна рой, ки то чораи он биёяд ба ҷой. Гар ин кӯдаки хурд хӯи падар нагирад, шавад хусрави додгар. Гар эдун ки хӯи падар дорад ӯ, ҳама бум зеру забар дорад ӯ. На мӯбад бувад шоду на паҳлавон, на ӯ дар ҷаҳон шоду равшанравон. Ҳама мӯбадон назди шоҳ омаданд, кушода дилу некхоҳ омаданд. Бигуфтанд кин кӯдаки пурманиш зи беғорат дур асту аз сарзаниш. Ҷаҳон сарбасар пеши фармони туст, ба ҳар кишваре божу паймони туст. Нигаҳ кун ба ҷое ки дониш бувад, зи донанда кишвар баромиш бувад. Зи пурмоягон доягоне гузин, ки бошад зи кишвар бар ӯ офарин. Ҳунар гирад ин шоҳи хуррамниҳон, зи фармони ӯ шод гардад ҷаҳон. Чу бишнид аз он мӯбадон яздгир, зи кишвар фиристодагон кард гирд. Ҳамон гаҳ фиристод касҳо ба Рум, ба Ҳинду ба Чину ба Ободбум. Ҳамон номдоре сӯи тозиён бишуд то бубинад зи суду зиён. Ба ҳар сӯ ҳаме рафт хонандае, ки Баҳромро парваронандае, биҷӯяд сухангӯву донишпазир, пижӯҳандаи ахтару ёдгир. Биомад зи ҳар кишваре мӯбаде, ҷаҳондидаву некпай бихраде. Якояк бадин боргоҳ омаданд, пижӯҳанда наздики шоҳ омаданд. Бипурсид бисёру бинвохтшон, ба ҳар барзане ҷойгаҳ сохтшон. Бирафтанд Нӯмону Манзар ба шаб, басе номвар найзадор аз араб. Бузургон чӣ дар Порс гирд омаданд, бари номвар яздгирд омаданд. Ҳаме гуфт ҳар кас ки мо бандаем, ба фармони хусрав шитобандаем. Ки ёбад чунин рӯзгор аз меҳон, ки тобанда фарзанди шоҳи ҷаҳон, ба бар гираду дониш омӯзадаш, дил аз тирагиҳо биафрӯзадаш. Зи румиву аз ҳиндиву порсӣ, нуҷумиву гар мардуми ҳандасӣ, ҳам аз файласуфони бисёрдон, сухангӯву аз мардуми кордон, ҳам аз сар ба сар хоки пои туем, ба дониш ҳама раҳнамои туем. Нигар то писандат ки ояд ҳаме, вагар судмандат ки ояд ҳаме. Чунин гуфт Манзар ки мо бандаем, худ андар ҷаҳон шоҳро зиндаем. Ҳунарҳои мо шоҳ донад ҳама, ки ӯ чун шубон асту мо чун рама. Саворему гурдему аспафканем, касеро ки доно бувад бишканем. Ситорашумар нест аз мо касе, ки аз ҳандаса баҳр дорад басе. Пур аз меҳри шоҳ аст моро равон, ба зер андарун този аспон давон. Ҳама пеши фарзанди ӯ бандаем, бузургии ӯро ситояндаем. Шумо маҳфили адабиро аз рӯи шоҳномаи безаволи Абулқосим Фирдавсӣ шунидед. Таҳиягар Хайрулло Иброҳим, муназзими овоз Маърифати Холиқ, садобардор Барнои Низом. Шоду пирӯз бошед.